السلام علیکم گلیں چاروکاں، من شمارا وش اتک کناں وتی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءِ تہا۔ گلیں چاروکاں، مرچی من شمارا سرپدی دیاں نوجوانیں گشندہ سجاد ستار ءِ نوکیں پیت بند ءِ سرا۔ گلیں چاروکاں، سجاد ستار ءِ اے پیت بند ءِ نام ایں تچکیں راہ۔ گلیں چاروکاں، ایشی ءَ را ندر کتگے پہ وتی گوشداروکاں نام ءَ، ایشی پوسٹر ڈیزائنر کتا نصیب بابا ءَ۔ گلیں چاروکاں، بیا رویں ایشی ءِ موسیقاراں شمارا ہم گوشیں اور ایشی ءِ شاعران لسٹاں ہم ما شمارا گوشیں۔ گلیں چاروکاں، ویڈیو ءَ دیما روگا ساری من شمارا ہمے یکیں ریکویسٹ ءَ کناں کہ یک لائکی کنگا بے حال مبیں، پرچا کہ یک لائکی کنگا شما ہچ نہ رو، مارا باز دلبڈی رسی۔ گڑا بیا رویں پلیں چاروکاں وتی ویڈیو ءِ نیمگا۔ درستاں چہ پیسر ما شمارا شاعران لڑا اور موسیقارانی لڑا گوشیں اور پدا وتی ویڈیو ءَ دیما بریں۔ موسیقار چو اے وڑا کہ زیمرکار استاد شوکت سفر، مکسنگ استاد حفیظ، بینجو استاد رسول بخش فرید و نسیم علی بلوچ، ردم لالا عثمان، بانسری نومی بائی، ریکارڈسٹ استاد شوکت سفر، ریکارڈنگ ناز اسٹوڈیو پسنی، خاصیں تعاون عارف امام، عامر کریم، نصیب بابا، استاد شوکت سفر و قمر منظور۔ گلیں چاروکاں، نوں بیا رویں شاعران لڑا کہ اے پیت بند ءِ تہا سجاد ستار ءَ کجام شاعرانی سوت و غزل گوشتگاں۔ گلیں چاروکاں، سجاد ستار ءَ ٹوٹل اے پیت بند ءِ تہا شش سوت گوشتگ۔ پہلا سوت چو اے وڑا ایں، من تچکیں راہ، شاعر خالد ارس، طرز سمیر رحیم۔ دومی سوت چو اے وڑا ایں کہ ہر شپا تو، شاعر عارف امام، طرز سجاد ستار۔ سیمی سوت من دگہ مطلب، شاعر گلاب بدل، طرز سمیر رحیم۔ چارمی سوت نیادی ءِ مہرے، شاعر خالد ارس، طرز سجاد ستار۔ پنچمی سوت تو مرگے چونیں، شاعر گلاب بدل، طرز سجاد ستار۔ ششمی سوت من زاناں نوکیں، شاعر جمال ساچان، طرز غوث بخش بھٹو۔ گلیں چاروکاں، ہمیش ات سجاد ستار ءِ نوکیں پیت بند۔ انشاءاللہ عید ءِ وشیاں گوں شمارا سجاد ستار ءِ جند ءِ یوٹیوب چینل سرا دست کپیت۔ امیت کناں شمارا مئے ویڈیو دوست بوگ ءَ، دوست بو یک لائکی کنگا بے حال مبیں، چینل ءَ شیئر و سبسکرائب الم بکنیں۔ ہر کجائیں وش و وشحال باتیں، وشیانی نود شمئے سرا ساہیل و ساچان باتاں۔ اللہ ءِ میاریں۔